عليكم ورحمة الله تعالى وبركاته. في الفيديو السابق كنت شرحت واحد المجموعة ديال لي زيكسبيريونس qui permettent de mettre en évidence les éléments intervenant dans le réflexe. الآن في إن شاء الله في هذا الفيديو غادي نشرح هاد لي زيكسبيريونس دو ماجوندي وغادي نحاولوا نشوفوا شنو هما لي كونكلوزيون اللي نقدروا نخرجوا من chaque expérience. Donc on va commencer إن شاء الله par la première expérience. Alors, il y a section, لاحظوا معايا section du nerf rachidien. فقط هنا للتذكير أن هاد لا structure اللي كتبان لكم هنايا c'est la moelle épinière. C'est la moelle épinière. Alors, vous voyez ici que il y a deux racines postérieures et deux racines antérieures, puisqu'il s'agit d'une coupe transversale de la moelle épinière. Et de chaque côté, vous avez un nerf rachidien. Ici, vous avez un nerf rachidien et de l'autre côté, un nerf rachidien. Donc, أول تجربة هي la section du nerf rachidien. يعني كنقوموا بالقطع ديال هاد العصب. Alors, نتبهوا مزيان في الريزولتا. Vous voyez qu'il y a paralysie de la région innervée par le nerf et perte de toute sensibilité. إلا لاحظنا هاد la section عطات جوج ديال النتائج. عطات la paralysie de la région innervée par le nerf وعطاتنا la perte de toute sensibilité. إذن يعني بالعربية عطاتنا جوج ديال النتائج، عطاتنا شلل وعطاتنا فقدان حساسية. دونك هذا كيعني حاجة وحدة، أن هاد لو نير rachidien il est conducteur des influx nerveux sensitifs et en même temps il est conducteur des influx nerveux moteurs. وبالتالي شنو هي لا كونكلوزيون اللي نقدروا نخرجوا من هذه التجربة؟ هو أن le nerf rachidien est un nerf mixte. Il joue le rôle de conducteur sensitif et de conducteur moteur. D'accord? Donc, passons à la deuxième expérience. Alors, la deuxième expérience, section de la racine antérieure, puis on excite le bout périphérique. Donc, هنا جوج ديال التجارب في الحقيقة. هنا التجربة الأولى il s'agit du section يعني القطع اللي عملنا في هاد لا راسين antérieure، والتجربة الثانية l'excitation du bout périphérique. le bout périphérique هو هذا، علاش سموه لو بو بيريفيريك؟ لأن مبقاش متصل بلا مول إبينيير اللي هو لو سونتر. إلا شفتوا معايا في الريزولتا on a également deux résultats. عندنا الريزولتا الأول ديال لا سيكسيون هي هذه paralysie des muscles innervés par ce nerf mais il reste sensible. هذه التجربة ديال لا سيكسيون de la racine antérieure. وعندنا النتيجة الثانية اللي هي l'excitation du bout périphérique provoque une contraction musculaire. هذه النتيجة ديال l'excitation. alors حنا نمشيو تجربة نبداو بلا سيكسيون. alors شنو شفنا لا سيكسيون de la racine antérieure؟ شنو عطات paralysie، عطاتنا paralysie des muscles innervés ولكن elle reste sensible. اش كيعني هذا؟ كيعني بأن هاد la racine antérieure joue le rôle d'un conducteur moteur، لأن ملي قطعناها ما بقاتش هذيك المنطقة اللي دايز منها هذا العصب ما بقاتش كتقوم بالحركة. إذا هذا كيعني بأنها كانت كتلعب دور ديال ان كوندكتور موتور. يعني أن شنو هما لي زانفلو نيرفو اللي كيدوزو منا؟ كيدوزو غير لي زانفلو نيرفو موتور. نشوفوا التجربة ديال l'excitation ديال هاد لو بو بيريفيريك شنو عطاتنا contraction musculaire. Ça veut dire que l'influx nerveux qui naît ici, il arrive au muscle pour donner la contraction musculaire. Et donc, ça veut dire qu'il se transmet dans ce sens. يعني أنك l'influx nerveux moteur كيمشي في هذا الاتجاه اللي هو من la moelle épinière vers le muscle. On dit que c'est un influx nerveux centrifuge، يعني عبارة عن سيالة عصبية نابضة، يعني أنها كتكون خارجة من المركز وماشية لو مسكل. Alors passons maintenant à la troisième expérience, section de la racine antérieure.
ولكن هذه المرة اكسيتاسيون دو بو سنترال. لو بو سنترال هو هذا. علاش سموه لو بو سنترال؟ لأن باقي لاصق مع لا موال إبينيير اللي هو لو سونتر. شنو كانت النتيجة؟ l'excitation du bout central reste sans effet. يعني هاد التجربة ما عطات حتى شي نتيجة. الوغ اش كيعني هذا؟ كيعني بأن هاد لانفلو نيرفو اللي هو اين نوع ديال لانفلو نيرفو فانيتر ايسي؟ لانفلو نيرفو موتور. هاد لانفلو نيرفو موتور علاش ما وصلش المسكل؟ باسكو لا راسين انتيريور اي سيكسيوني، وبالتالي هذا كيأكد داكشي اللي قلنا قبيلاتي ان لانفلو نيرفو موتور كيمشي في اتجاه واحد هو هذا، يعني من لا مول épinière vers le muscle. Passons à la quatrième expérience. Alors, section de la racine postérieure, puis on excite le bout central. Alors, هنا عندنا عاوتاني جوج ديال التجارب. نشوفوا بعد التجربة ديال la section شنو عطات. Alors, هنا إلا لاحظتوا مزيان la région innervée par ce nerf reste mobile, mais elle perd toute sensibilité. كيعني هذا؟ كيعني بأن النوع ديال l'influx nerveux qui passe par la racine postérieure هما les influx nerveux sensitif، بما ان المنطقه فقدت لا سنسيبيليتي ديالها. هذا كيعني بان هاد لا راسين بوستيريور كيدوزو منها غير لي زانفلو نيرفو سنسيتيف. نشوفوا التجربه ليكسيتاسيون شنو عطات. اون اكسيت لو بو سنترال. شنو عطاتنا النتيجه؟ ليكسيتاسيون دو بو سنترال بروفوك اون سensation de douleur légère avec mouvement. يعني عطاتنا جوج ديال النتائج. عطاتنا احساس بالم وعطاتنا موفمون. الوغ هنا علاش عطاتنا موفمون؟ لان هاد لانفلو نيرفو سنسيتيف اللي نشا هنا ا كوز دو ليكسيتاسيون مشى لانفلو نيرفو le centre et il se transforme en influx nerveux moteur qui est transmis vers le muscle, ce qui donne un mouvement. هذا هو السبب اللي عطاتنا contraction. وكيفاش يمكن نفسروا هاد لا سونساسيون دو دولور؟ هو ان هاد لانفلو نيرفو سنسيتيف اللي خلقنا مي مشى لا موال ايبينيير طلع لو سيرفو باش عطى ديك لا سنسيبيليتي، عطى الاحساس، لان هاد لانفلو نيرفو وصل لير دو سنسيبيليتي جينيرال. الوغ هنا الا مشينا لاخر اكسبيريونس، هنا كونط اون اكسيت لو بو بيريفيريك هو هذا. الوغ هنا ليكسيتاسيون ريست سون افي. علاش؟ هذا كيأكد على ان لانفلو نيرفو اللي كيخلق هنا سي ان انفلو نيرفو سنسيتيف، وبما ان ما عطى حتى شي افي هذا كيعني انه كيمشي في اتجاه واحد وهو في هذا الاتجاه هذا، يعني كيمشي نحو المركز اللي هي لاموال ابينيير. هذاك الشيء كنقولوا بان لانفلو نيرفو سنسيتيف est un influx centripète لان كيمشي vers le centre. دونك من هاد التجارب شنو الاستنتاجات اللي خرجنا منه؟ الا بغينا نقولوا كخلاصه شنو هما لي كونستاتاسيون اللي خرجنا بهم من هاد التجربه الاولى؟ شنو بينا؟ على ان لو نير راشيديان est un nerf mixte qui contient des fibres nerveux moteurs et des fibres nerveux sensitifs. من هاد التجربه الثانيه شنو شفنا؟ بان هاد la racine antérieure joue le rôle de conducteur moteur puisqu'elle conduit seulement l'influx nerveux moteur. في هذه التجربة شنو استنتجنا؟ بأن l'influx nerveux moteur كتمشي فقط في هذا الاتجاه اللي هو سنتريفوج. في هذا الاكسبيريونس شنو شفنا؟ بأن le rôle que la racine postérieure joue, c'est qu'il est conducteur sensitif, c'est-à-dire il conduit seulement les influx nerveux sensitifs. واستنتجنا ان هاد l'influx nerveux sensitif كيمشي في هذا الاتجاه centripète، يعني vers la moelle épinière.
اذا من هذاك التجارب ديال الماجوندي اللي شفنا نقدروا الان نعرفوا لو تراجي دو لارك دو لارك ريفلكس، يعني المسار اللي كتسلكوا السياله او كور دو ريفلكس ميدولار. الوغ نحاولوا نذكروا شكون هما لي زيليمون كي انترفيان au cours de réflexe médulaire. On a premièrement la peau qui joue un rôle de récepteur sensitif. On a les nerfs rachidiens qui jouent le rôle, يعني عندهم double rôle, conducteur sensitif et conducteur moteur, puisque ce sont des nerfs qui sont mixtes. On a la moelle épinière qui joue le rôle de centre nerveux médulaire, et on a le muscle qui joue le rôle de l'effecteur puisqu'il effectue le mouvement. Alors نرجعوا نعرفوا شنو هو لو تراجي ديال هاد لو ريفلكس ou bien ديال l'influx nerveux au cours du réflexe. اول حاجه لاحظوا مزيان، اول حاجه كتبدا بايش بالاكسيتاسيون. Quand la peau reçoit une excitation, que ce soit chimique et électrique, شنو كيوقع؟ كتنشأ هنا واحد l'influx nerveux. هذا c'est un influx nerveux qui est sensitif. alors هنا كينشأ السيالة عصبية حسية واللي كيقوم لو نير راشيديان. لاحظوا انه لو نير راشيديان كيقوم بالنقل ديالها par ces fibres nerveux sensitifs vers la moelle épinière اللي هي لو سونتر. انتبهوا معايا، اذا ملي كتوصل لو سونتر لاحظوا elle entre par، لاحظوا انها كتدخل par la racine postérieure، لان هي اللي كما قلت قبيلتي فيها لي فيبر نيرفو سنسيتيف. الوغ ملي كتمشي هاد لانفلو نيرفو لا ماتيير grise، لاحظوا مزيان elle se transforme en influx nerveux moteur. يعني هنا كاين واحد الخليه عصبيه، واحد لا نيورون اللي qui transforme l'influx nerveux sensitif en influx nerveux moteur. ومن بعد شنو كيوقع؟ هاد l'influx nerveux moteur il sort de la moelle épinière à travers quoi? À travers la racine antérieure، ومن بعد par le nerf rachidien طبعا qui va le conduire par ses fibres nerveux moteurs vers le muscle اللي هو l'organe effecteur qui va effectuer la contraction. إذا نقدر نقولوا أن l'influx nerveux كيمشي في هذا لو تراجي هذا من la peau vers la moelle épinière et de la moelle épinière vers le muscle formant un trajet comme un arc، يعني كيكون المسار على شكل قوس كيتسمى l'arc réflexe، يعني قوس الانعكاس.